وسهلا صباحك وسوء بيجينا كو وعلى ابو كاميرا كو دابا السلام عليكم ورحمه الله وبركاته وعنا ونكسن ما شاء الله وروتين كيني مال النمو سوحين كبلابي وكو ساعه روتين دياري ما باكو دون دياري ايغن وكرا عنا ير عنتون بكسو غرد بيع دلوين كيا وريداي وانا لبسي ما شاء الله وصباحنا مركاني على روتيدا وحان سعونا سكولكي حنانذي بس كأيان قادنينا ما شاء الله قرح ديانو بلاوتي كبين دحس كهيا وضلنا اين ركينا قفيف كها الحمد لله إلهي أيام هذو سقناتي أيام كلكينا يا إن شاء الله تعالى حول بضا يا قبصدونا صابها أنو الضوبو حاكم ذي روتينك أني قبل بضنا ولا له يقولي ردان وين يقولي ردان ما شاء الله مركا أرتي دبر قرية هاي سنسو حقب سنسو أدينا فريقا كعيسا روتينك نو نوسعنا إلا بشر رمضان مالين كستو عن تقاس وحيا لقاس يا سوك لدونا حي موغان حنا إداوين إن شاء الله تعالى يقولي رباي أني قلوا وكو قولي رنا يا وحقار جيناكم تقرح بضا إنا يسوق ردون تي إن شاء الله تعالى مركان بس كينا يا رعنا لي عروتي دو بس كيان قلنا ورسامة دقيقة في عنا يا أوليمن كامل ويفو بدا يفوشي ويفو أيكو سي عيارسا إن شاء الله تعالى دو إلا هاي رهدو كدبا يا إيدي جينا بكو سساق يا هرقية ما شاء الله ويجي لو دو دبا واسو لابتي قرقية يكو سو لابتي ألاقي أيان كلا روي قسالة دايان بوحي ألابتي أيان كداري ألابتي هروكو جرتون ساك مركان بحاي aan ku daarno wan ka bixiyay oo waxaan galiyay waxaan galiyay caawgas ma sha Allah ku aruuriyay fadhigaygu waa kaasa waa sidaas guriga markaa maad waayay mashquulay gabadhan waxna daldalbaayay miskeen cuntada insha Allah taala qadadeen fadhigeeni adeeg ma tu xaraba ina kala xafa tago guri aan rabo ina soo sameeyo ayaan rabo ina soo cabiro oo soo fiiriyo qaabkiisa insha Allah taala duu ilaahay raado rutinka waxa uu duubaa wadi rigilin insha Allah taala ونفتوشون إن شاء الله نيجا قادين للرجالين أنا جانا كقولي رضا بايكم تيس وقردو إلى يلا القروح بدن هذه هذا وما سنتي سبسكرايب كمالك ستي سي سي مي لايك تا يكون تيس وقروح بدن وإني وإني تعالى إلى إلهي نبارك بشر رمضان إله عبادة هيك أقبله ما شاء الله سأجي دين بقد أيام كبلاوي أيضا أيام ترتيرايا وهذا جينا يا إن شاء الله تعالى سو إلى الصعدة فيديو جا إن شاء الله تعالى دو إله رادو هذا البضن وح مترايا وح كاستضام سميرا جا عن تي ذاك أركض دون جن دو إله رادو إلى الصعدة ما شاء الله مركز سأجد به فرق يا سوقاته هذا نفرق أول ماذا فرق كله تسلى وكله جاجنا إن شاء الله تعالى إلى الصعدة سيدا أنفرق وح جاجدونا
fadhigi waa soo dhameeyay waa soo hagaajiyay waa soo diyaariyay qadin soo kale waa diyaariyay qolkii warsamaya imaaday taqadaha ayaan dalacayaa insha Allah taala war gufay waa hagaajinaa daana qolka kaamirana waa hagaajinaa waa in soo duubaya gabdho kaamiradayadu dhaareen u dheeraaneyso videoga hadii aad jecel videoga inuu dheeraado oo dulqaada ku daawatin weesin committee soo qora abaayo noo dhameystir waa daawanayna salaanka 28 daqiiqo 30 daqiiqo ayaan ka soo dhigaa insha Allah taala adinkana soo daawatin asoo dhameystir laakiin ma ka tuu xasbay gabdhaha ma ka yaraa jecel videoga qabsi ayaa ugu jirto hadda waxaan soo galaa qolka warsamaya sida ay hagaajinaa ila socod sida hagaajiyo fadigan waa soo hagaagsan oo soo yaan soo shitay alaabtan xogaa kasho waxa kasho waxaan yiri way isii qalashay alaabta ay kala xareenaya doola yiraado qaanada jikada qaanadaha ama cunta ay kala tuutusinaya ayaga kala xareenaya waa taqan galabta tala soo baxsan xogaa way isku dhex yaa yaa ayan ayan kala tuusinaya insha Allah taala si fiican ayaan kala tuusi wa soo baxsan alaabtaydi masha Allah qaanada aad iyo aad ayay ugu nidaamsan tahay jikadina saas ayaan ka dhigaysaa sayo hagaaji u nadiifiye meel kasta masha Allah guriga dhan waa iska nadiifiya asagdan uu soo shitay iyo luuban ayaa u shiday uu si fadhiga qolka carruurta wiilka iyo luuban ayaa u soo shitay masha Allah luubanta gabadha xariiray maxkamada luuban luubantu waxaa lagu dhahaa laatida kala Soomaalida gabadha foox masha Allah foox aad iyo cuntada ugu fiican aad guriga cunto ka soo urto ama cunto ka dareemaysaa before aad cuntada karno ku shid marka cuntada karisay kadibna daaqadaha furt ku shid aad ayaa ku anfacsa masha Allah markaan qaanadii ayaan kala toosiyay jikadaas fiican ayaan kala toosiyay masha Allah shawsheedii way gabagabo bas toban jidad ka dhimanta ayaan rabaa inaan ka gaaro inta labisto masha Allah inta labisto kor laakiin waxaan sameeyay doonaa duulayraad video gaaga fiiriya
ليس جدي ومسكوش يا إمادي قسالة أي حكودارا يا عرطة ركودة رأي أي وسقير من قسالة كودارا بنا ركلاسني إياه لو أنت مكسول لقيا كودارا ربا ما شاء الله ركي قسالة كودارا عرف سو كودارا مسكوش اللي تركي أو ماذا أيان شو ما قعنت يا سكسي مرنا يا شيء هدي قعنت كويس الشقة ذا إذا كعب سنة سو ولا ورم جبر حالك بيجي تسدي سوا صح ورجع هدا قعنت كويس هوش بعشر لو كعب سنة لك هذا أدي وهوش كعب ستة وتر أسبوع هالمرة هوش قبنا أدي كديرني هوش أدي نكعت كانسا هوش هكعب ستة نقه هوا يا أذك ورجع هدا قعنت بيرك وهاي مالين كست قعنت سكمري ما شاء الله مسكوش أيان دقايا واندا مستريا اللي بيسيا سكوب بوبايا كبعدنا بسكا أيا ربعين كجار ومئك بسكا أنا كجار تبشتغ كلمتها لك كوحي عن قاعدنا يا استرس الآن إن شاء الله تعالى أهلا وسهلا وصباحك والسؤال بيجنها كو وعلى أبو كامل كرده اللي بقي بيمسوه لها وسد حوا حصلنا يا هدوي له نفسي جاية قولي يا صوفي الربع سمير ربع تير السعدة السعدانينا إن شاء الله تعالى وين كاسا قرية أيا إيسو عرفايو قد كرسي يا سوغايا إلى الصالة ما شاء الله قرقي قاعد يا ماذا هي الفريشة صوغة تيلي بلو أربعين عوضة أفكر يوم عام بدنا أربع عوضين أصلا يا مركا ذيقي يبايا ماشي يالين إن شاء الله تعالى سلاة يا بوبسي ماشاء الله خذ جرجروا يانقلي عرطة يانقاضة بوصارنا يا قاضة يا سيسانا يا مردو روتين كينو ورا مهربا أبايا دي داوني سو أبايا نو سومن وحاسو هولا هاي يانكم صدوبة أذيقنكم متقاقا يقبقيلين يا ليكتا يا شيرتي سبسكرايب كي إن شاء الله إن شاء الله تعالى وين كاسو قد فريشة أيجا يا حر حرايا حر إنه فرنشير كبر إن شاء الله تعالى دويلة هيرادو كبعدنا أنهوشي سيو تقدر إن مرنو حرا بنا قدمان بوين أو بسلا ربتا إن شاء الله تعالى دويلة هيرادو صار ربتا إن قدسي سنة كبعدنا قرآن آخر سنة يا ير أيون قرآن يا وقرنا كتبنا قد كريو فر كريو ويا ويستاجا يا فدي مجرو إلى ساكن لحدي لهذا الحمد لله إله إنرتجي عفي ما تكيسيا مهله أذين إلهك وسيا بعيد عاد سن إلى عاد كا كادو القاضي يقدر يرو إن شاء الله تعالى السلام عليكم.